مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سندھ ءِ دیمروی پروگرام ءَ ہوار بنجاہی سرکار ءُ سندھ ءِ جیڑہانی بابت ءَ دیوان۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ شہباز شریف سندھ ءِ میگا پروجیکٹس ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سدکی داتگ کہ معاشی جاوراں چار ءُ ٹپاس کنگ ءَ ایں، بنجاہی سرکار صوبہانی دلگرانی ءَ ہلاس کنت۔ مزن وزیر شہباز شریف ءِ کراچی ءَ مزار قائد ءِ سرا حاضری ءُ فاتحہ وانی۔ مزن وزیر شہباز شریف ءَ ادیرہ ءِ سرا پلانی چادر ایر کتگ۔ اے درگت ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ، ایم کیو ایم ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی، شاہد خاقان عباسی ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پرمان داتگ کہ پنجاب اسمبلی ءِ سروزیر ءِ گچینکاری 16 اپریل ءَ کنگ بہ باں۔ چیف جسٹس لاہور ہائی کورٹ محمد امیر بھٹی ءَ گوشتگ کہ 16 اپریل ءَ قانون ءِ دچا پنجاب اسمبلی ءِ دیوان لوٹائینگ ءِ پرمان داتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ الیکشن پلگار جوڑ کنگ ءِ واستہ انتظامات سرجم کنگ بہ باں، ہچ وڑیں کوتاہی اوپار کنگ نہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں اسپیکر ایاز صادق ءَ گوشتگ کہ ڈپٹی اسپیکر قاسم سوری قومی اسمبلی ءِ اسٹاف ءَ زور دئیگ ءَ انت کہ پی ٹی آئی ءِ باسکانی دستکشی منظور کنگ بہ باں۔ قومی اسمبلی ءِ باسکاں گوشگ لوٹاں کہ اگاں کسے درقانونی گامگیج زوری گڑا آئی ءِ ہلاپ ءَ قانونی کاروائی کنگ بیت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ تحریک انصاف سرکار ءِ گورا ہچ وڑیں معاشی پلان نہ بوتگ۔ پاکستان ءِ معاشی جنجال ءُ I am F ءِ گورا روگ ءِ ذمہ وار پیسریگیں سرکار اِنت۔ ڈالر ءِ ریٹ باید ایں 172 کلدار بہ بیت۔ پیسریگیں بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اگاں اتحادیاں مارا یلہ مہ داتگ پدا ہم مئے سرکار شتگ ات، ہما باز گسر کپتگ آ کجام دپ ءُ آپ ءَ سیاست کناں۔ یک پندلے ءِ درچا پاکستان فوج ءِ ہلاپ ءَ پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت، ہمائی ءِ سرا فرد جرم جنگی بوتگ، ہمے روچ ءَ مزن وزیری ءِ سوگندے وارتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس گوشدارگ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ پی ٹی آئی ءِ وکیل انور منصور ءَ گوشتگ کہ الیکشن ایکٹ ءَ نبشتہ اِنت کہ بیرون ملک ءَ فنڈنگ بوت کنت۔ اکبر ایس بابر ءَ گوشتگ کہ 2014 ءِ بابت ءَ ما پارٹی فنڈ ءَ نعرہ بندیانی ہلاپ ءَ الیکشن کمیشن ءَ درخواست جم داتگ۔ پاکستان تحریک انصاف فارن فنڈنگ کیس ءِ درخواست گزار اکبر ایس بابر ءَ گوشتگ کہ ہمے ماہ ءَ اے کیس ءِ فیصلہ محفوظ بیت۔ دسمبر 2012 ءَ تحریک انصاف ءِ اکاؤنٹ آپریٹ کنگ بوتگ۔ تحریک انصاف ءَ دروگ بستگ، پی ٹی I ءَ الیکشن کمیشن گمراہ کنگ ءِ کوشش کتگ۔ پی ٹی I ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ پلگاریں گچین کاری برجم دارگ الیکشن کمیشن ءِ ذمہ واری ایں۔ درملکی پندلے ءِ درچا امپورٹڈ مزن وزیر ءِ ملک ءِ سرا مشگ بوتگ۔ پی ٹی I یکیں سیاسی گل ایں کہ آئی ءَ سیاسی فنڈنگ ریزنگ کتگ۔ پی ٹی I ءَ درملک ءَ جاہمنندیں پاکستانیاں فنڈ زرتگ۔ نواز شریف ءَ چہ اسامہ زر زرتگ ءُ پیپلز پارٹی ءِ سرکار ءَ دور دئیگ ءِ کوشش کتگ۔ مولانا فضل الرحمان ءَ چہ لیبیا ءَ زر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیادانی بابت ءَ دیوان۔ دیوان ءَ سبسڈی ءِ ریلیف ءِ ہمراہی ءَ برجاہ دارگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوتگ۔ دیوان ءَ مفتاح اسماعیل، شاہد خاقان عباسی، سیکرٹری پیٹرولیم، چیئرمین اوگرا ہم ہوار بوتگ اَنت۔ چیئرمین اوگرا ءَ تیل ءِ نیادانی فارمولہ ءِ سرا بریفنگ داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ شہزاد اکبر ءُ شہباز گل ءِ نام اسٹاپ لسٹ ءَ در کنگ ءِ پرمان۔ آمید گس ءَ ڈی جی ایف آئی اے ءَ پرمان داتگ کہ کس ترس ءُ بیم ءِ آماچ کنگ مہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ ریمارکس داتگ کہ اے سنگینیں معاملہ اے۔ نوک گچین بوتگیں مزن وزیر شہباز شریف ءِ نیب ءِ سئے ریفرنس ءَ مروچی حاضری ءَ چہ معافی ءِ درخواست آمید گس ءَ منظور۔ آمید گس ءَ مزن وزیر شہباز شریف، حمزہ شہباز ءُ ایدگرانی ہلاپ ءَ نیب ءِ سئے ریفرنس گوشدارگ بوتگ۔ حمزہ شہباز آمید گس ءَ پیش بوتگ ءُ حاضری سرجم کتگ۔ چریشی ءَ پد آمید گس ءَ کیس ءِ گوشدارگ داں 28 اپریل ءَ معطل داشتگ۔